اها ته ڳجهارت چئي ٿي، ان جا آڻيون ڏين، پر مقام جي نه ڪري ماروي. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه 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 ان جا آڻيو ڏين، پر مقام جي نه ڪري ماروي. پر مقام جي نه ڪري ماروي. واه سائين واه ان جا آڻيو ڏين، ان جا. ان جا سائين راهه نٿي چوي، ان جا جو نٿي چوي، ان جا ڏارا نٿي چوي، ان جا بوسا نٿي چوي، ان جا ڇاڻ نٿي چوي، ڇاڻ ان جا. بچ سائين اڃا بچ. واه سائين واه اڃا بچي، ان جا آڻيو ڏين، پر مقام جي نه ڪري ماروي، ان جا سائين ڇا ٿي چئي، ان جا سائين ٻورا نٿي چوي، ان جا ٽويا نٿي چوي، ٽويا ان جا، ان جا سائين ترازو نٿي چوي، ان جا سائين پاء ڪي سير ڪي سوا سير ان جا نٿي چوي، ان جا سائين ڪي ڀتر نٿي چوي، ان جا ڀتر. بچ سائين اڃا بچ. واه سائين واه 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 ان جا آڻيو ڏين، پر مقام جي نه ڪري ماروي، ان جا سائين ڇا ٿي چئي، ان جا سائين ان جا ڀرٽ نٿي چئي، ان ۾ پالڪ هوندي آ، ان جا پالڪ صفائي ان جا نٿي چوي، ان جا سائين ديرا نٿي چوي، ديرا ان جا سائين ڪي مڻ ڪي ڪلا نٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه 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 ٻيو ان جا آڻيو ڏين، پر مقام جي نه ڪري ماروي، ان جا آڻيو ڏين. ان جا سائين ٻوريون نٿي چوي، ان جا گدام نٿي چوي، ان جا واپار نٿي چوي، ان جا سائين مزدور نٿي چوي، ان جا سائين پاچڪا ڪي ان ۾ صاف ڪندا آهيون، کڄا نٿي چوي ان جا. بچ سائين اڃا بچ، کڄا به نٿي چئي کڄا. واه سائين واه ان جا آڻيو ڏين، پر مقام جي نه ڪري ماروي، ان جا سائين ڇا ٿي چوي؟ ان جا سائين سودا واپار نه ٿي چوي، نفع نقصان ان جا نه ٿي چوي، ان جا ڪنڊا نه ٿي چوي، ان جا حمال نه ٿي چوي، حمال ان جا. بچ سائين اڃا بچ. واه سائين واه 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 جي سوکڙي آ سائين واه واه ٻيو ان جا آڻيو ڏين، پر مقام جي نه ڪري ماروي، ان جا آڻيو ڏين. ان جا سائين ڇا ٿي چوي، ان جا. ان جا سائين ڇا ٿي چوي، ان جا هنڊا نه ٿي چوي، ان جا ديڳڙا نه ٿي چوي، ان جا سائين ڏارا نه ٿي چوي، ڏارا ان جا، ان جا اٽا نه ٿي چوي، اٽا ان جا. بچ سائين اڃا بچ. واه سائين واه ان جا اٽا به نه ٿي چوي، واه ڙي واه، ان جا آڻيو ڏين، پر مقام جي نه ڪري ماروي، مقام جي سائين ڇا ٿي چئي، مقام جي سائين کٻڙ نه ٿي چئي، مقام جي ڇانو نه ٿي چوي، مقام جي سائين مٽي نه ٿي چوي، مقام جي قبر نه ٿي چوي، مقام جا ڪانڌي نه ٿي چوي، مقام جا سائين ڇا ٿي چوي، مقام جا ڦريا ڦوڪارا نه ٿي چوي. بچ سائين اڃا بچ، ڦريا ڦوڪارا به نه ٿي چئي. واه سائين واه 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 ٻيو ان جا آڻيو ڏين، پر مقام جي نه ڪري ماروي، مقام جي سائين ڇا ٿي چوي، مقام جي، مقام جي سائين اس نه ٿي چوي، مقام جي ڇانو نه ٿي چوي، مقام جي ڪا خيرات ٿيندي آ خيرات نه ٿي چوي، مقام جي ڪا ريوڙي، ڪا گل دستو، ڪو مقام جا سائين گل نه ٿي چوي، مقام جا پاڻي نه ٿي چوي، مقام جي انگر بٿي نه ٿي چوي، مقام جي ڪا خشبو نه ٿي چوي، مقام جي ڪا ماٺ نه ٿي چوي، مقام جي. هتي رک هاڻ ڳجهار ته ڀڳي ڏئي نه مقام جي ماٺ. مقام جي ماٺ. مقام جي ماٺ. واه سائين واه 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 معنيٰ مقام جي ماٺ. واه سائين واه سهڻا سائين هاڻ ڳجهار ته سڌي ڪيو. ها ها با ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. انيا ٿئي دم مقام جي ٿئي ماٺ. چي ٿي دم دم دلاسا ڏينس پر ماروي ماٺ نه ڪري. واه سائين واه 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 معنيٰ ان جا دم. ان جا دم. واقعي سائين ان جا جنهن مهل راهون ٿينديون آهن يا ان جا ديڳڙا يا ان جي دم به ڏبا آهن جنهن مهل ڪوهر رڌبا آهن ته ان کي دم به ڏبا آهن ان جا دم مقام جي ماٺ واقعي مقام جي ماٺي ماٺ هوندي آهي معنيٰ دم دم دلاسا ڏين پر ماٺ نه ڪري ماروي. ماٺ نه ڪري ان جا دم مقام جا سائين ماٺ. ماٺ. واه سائين واه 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 ان جا واقعي دم ايندا آهن سائين انهن جا دم ايندا آهن جيئن ڪنهن ڀاڄي کي دم ڏبو آهي يا چانور چاڙهبا آهن انهن کي به دم ايندو آهي ته هي ڪوهر ان زماني ۾ ڪوهر رڌبا ته دم معنيٰ دم دم دلاسا ڏين پر ماٺ نه ڪري ماروي. واه سائين واه واه سهڻا سائين واه. جيئن ته پيارا دوستو هي ڳجهارت ڏني روشن پاڪستاني. ۽ ڳجهارت کي هيئن ڀت وانگر ڀور ڪيو حاڪم پاڪستاني. پيارا دوستو جي هي توهان کي اسان جي ويڊيو سٺي لڳي ته براء مهرباني اسان جي چينل کي سبسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ۽ هن ويڊيو کي اڳتي شيئر به ڪندا ته پوء دوستو موڪلاڻي ڪانهي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.